مشاهدين، وفد فرنسي داخل محافظة المنيا لزيارة أهم المعالم الأثرية والسياحية في محافظة المنيا، ومعانا سيادة النائب أشرف جمال نائب مدينة المنيا ليطلعنا على أهم ما جاء بهذه السياح. اهلا وسهلا بيك سياده النائب. اهلا بيك وانا برحب بحضرتك والساده المشاهدين. طبعا يمكن معروف عندنا في المنيا احنا تحملنا الفترات السابقه كتير من الالام والاوجاع، ويمكن المحافظه عانت من كثير من الاهمال على اكتر من 30 سنه. يمكن كان محور اهتماماتي لما عرضت نفسي في الانتخابات للمواطنين ان احنا هيبقى شق في الاستثمار وشق هنحارب عشان نرجع السياحه تاني. احنا عندنا الحمد لله المنيا فيها يمكن تلت اثار مصر، ده تاكيدا فيها تنوع اثري ما بين القبطي ما بين الفرعوني ما بين الاسلامي، في مقاومات عاليه جدا موجوده، في امن وامان، وده اللي انا يعني قصدت ان انا بالمسيره بتاعت النهارده اثبت للعالم كله ان مصر امنه، واهلا وسهلا باي جست يجي لنا. الوقت طلعوا راحوا فين؟ احنا طبعا جبنا مجموعه حناطير ليهم كده، يعني جبنا مجموعة حناطير ليهم وتحركنا في شوارع المنيا، وأصريت إن حركتنا تكون بلا تأمين بلا حراسات نهائي. كنت عاوز يمكن كنت أتمنى إن أنتوا تبقوا موجودين، ولو تمكنتوا تاخدوا من الزملاء اللي كانوا موجودين في القناة التانية بعض اللقطات. شوف فرحة شعب المنيا بالجولة اللي تمت دي، ساعدتهم ان السياحة بترجع تاني. انا متفائل ب 2017 باذن الله، وبنقول لشعب مصر كله انا عارف ان الشعب كله عانى وتعب ودخلنا في ازمات اقتصادية، قد يكون الازمات الاقتصادية دي مفتعلة وموجهة ضد مصر، لكن الشعب المصري برضو فضل صامد. Luc, qu'est-ce que tu en penses des tourismes en Égypte? Est-ce que ça va se développer bientôt ou pas? Oui, il y a aucun problème. Le développement du tourisme est assuré en Égypte, y compris dans les régions pas très connues comme la Moyenne-Égypte, enfin du moins moins connues que les grands pôles touristiques. هو بيقول لك السياحة إن شاء الله هتشتغل يعني، وخاصة في المنيا عشان احنا عندنا آثار ومواقع مهمة قوي بالنسبة للسياحة في المنيا. En fait, il y a un potentiel archéologique extraordinaire, mais il manque encore de moyens pour se développer. Donc il faudrait peut-être une plus grande facilité d'accès aux sites, et y compris les sites dits fermés, qui sont plus difficilement accessibles et qui sont facilement aménageables, et qui permettraient de doubler le potentiel touristique, qui est quand même encore très limité en dehors de grands sites comme Ben Yassan et Tel El Amarna. بيقول ان المنيا يعني المفروض تجي لها سياحه كتير عشان هي فيها اماكن مهمه كتير، بس المفروض يسهلوا شويه الزياره والاماكن للسياح، ويفتحوا في اماكن مقفوله للسياح المفروض تتفتح، لان لو اتفتحت هتضاعف اعداد السياحه في المنيا. Il y a aussi au niveau des sites un entretien à faire. Par exemple, il y a un problème sur le site de Toun El Gebel qui est envahi par les poubelles. Et ça pour les touristes, c'est pas bien. Déjà pour le pays, c'est pas bien, mais pour les touristes, c'est pas bien. Et il faudrait déjà nettoyer les plastiques, les bouteilles, et balayer le sable sur les marches pour éviter que les gens se blessent, comme c'est arrivé à quelqu'un de mon groupe. Donc le site de Toun El Gebel est une vraie catastrophe, et il devrait être entièrement repensé au niveau de son aménagement touristique, et vraiment l'entretien. Balayer le sable sur les marches pour éviter les accidents, et les poubelles partout autour des villas qui sont magnifiques, anciennes, c'est vraiment un scandale. بيقول المفروض وزارة السياحة تهتم بنظافة الأماكن. بيقول إن في للأسف يعني زبالة كتير قوي في تونا الجبل، والحتة مش نظيفة، وأزايز مرمية وتراب وبلاستيك في كل حتة، وعشان كده حتى حد منهم وقع واتعور بسبب الحاجات المرمية كتير. يعني المفروض يهتموا بالنظافة، لأن حتى المنظر العام لمصر مش كويس كده. J'insiste sur le fait que les sites sont bien tenus en général, bien aménagés pour ceux qui sont aménagés. D'autres sont à aménager, mais à Toun El Gebel, encore une dernière fois, c'est une vraie catastrophe. Donc il faut faire quelque chose, puisque les autorités locales de l'archéologie disent c'est pas notre problème. C'est pas leur problème de balayer le sable et d'ôter les poubelles. Imaginez quelle image ça va donner aux étrangers, aux touristes, quelle image ça donne de l'Égypte. J'insiste vraiment encore sur ce point qu'il faut essayer de rendre les sites non seulement accessibles mais également propres. Voilà.
هو بيقول تاني ان فيها اماكن نظيفة كتير قوي، بس هو برضو بيقرر ان هو زعلان على تونة الجبل، ولما قال لهم نضفوا قالوا له ده يعني ده مش شغلنا، هو مش عارف ده شغل مين، عشان المنظر العام قدام الاجانب والسياح مش كويس قوي، وده مكان محترم يعني مكان مهم قوي يعني، معرفش ازاي نسيبه من غير نظافة. ايه الاماكن اللي عجبتك في محافظة المنيا؟ Les endroits que tu as aimé le plus, Arminia? Alors, bon, à côté de ça, les endroits que j'ai aimé le plus, j'ai adoré les peintures de Beni Hassan, celle de Tel El Amarna. Tel El Amarna, le site est bien géré, il y a une bonne organisation, et c'est vraiment les deux grands sites qui sont sans doute les plus majestueux de Moyenne-Égypte. Mais il y a également un tas de petits sites qui, là encore, mériteraient d'être ajoutés à la carte touristique. Voilà. هو اللي عجبوه قوي هنا في المنيا بني حسن وتل العمارنة، يعني الرسومات زي ما هي ويعني زي ما تكون لسه معمولة وفي عناية قوي بيهم، فدول احسن مكانين عجبوه في المنيا، بني حسن وتل العمارنة. T'as visité quoi, Arminia? Alors à Alminia, on a visité principalement justement les grands sites de la région de Minier, mais également les petits sites, les sites dits secondaires, comme le site d'Hermopolis et la Shmounen, donc par exemple. Et dans quelques jours, on va poursuivre sur des sites un petit peu moins bien connus, comme ceux qu'il y a dans la région de Cheikh Abada El Béché. الأماكن اللي زارها كويسة، هم كلهم كويسين اللي أنا قلت لحضرتك عليهم، اللي هي تل العمارنة وسي بني حسن الأشمونين تونة الجبل، كلهم أماكن حلوة. وبكرة بعد بكرة هم رايحين يزوروا الحاجات اللي هي شرق النيل، البرشا والشيخ عبادة ودير أبو حنس. مشاهدينا في كل مكان، كنا معاكم في جولة داخل محافظة المنيا. وصول وفد فرنسي أجنبي إلى محافظة المنيا اليوم الجمعة 17 مارس لزيارة أهم المعالم السياحية ولتنشيط السياحة. زاروا عدة أماكن هذا الوفد، منهم شارع طه حسين بمدينة المنيا وعدة شوارع مدينة المنيا ليتفقدوا أهم الأماكن السياحية. وبعد كده طلعوا تل العمارنة، طلعوا الجبل، اتفرجوا على أماكن آثار. عجبتهم أماكن آثار ولم تعجبهم حاجات كتير، علشان هم معجبين جدا بالسياحة داخل محافظة المنيا، معجبين جدا بالمحافظة. نلقاكم على خير، ننتقل أيضا إلى الاستوديو لاستكمال باقي برنامج محافظة المنيا. محمد علي عبد المنعم.